উপর দেশে এলাম মাইক দেবিস তো বিশাল ধন্যবাদ উপর তে দেখো দেউলি হ্যাঁ বাবু আজ গেমে লে কেমন তো ভগবানই মাগান সে যাবে جاي بھوانی جاي شکل جاي رام پندر تاریخ کر گئے کتا انا اپن گھر پہ پڑی گئے کائیں ٹائم ہے دوپہر کے شام ٹھیک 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 میں فون کر جو شام میں حیدرآباد آؤں جو ٹھیک چھ ٹھیک ایک رات چھوڑے مڈی جاؤں چھ وہ تو رچھ کے ہاں ٹھیک বাবার নাম বীর রাবণ আছে বাবু মার আমার ঝালা যা আমার চালান جائے بھگوتی جائے پرمیشوری جائے جوالا مکھیا دی مایا شکتی دیا کرپا کر ماتو شیلا جار کریس تارے بھاؤ بھکت لوکو رو سدائی نگا بانی رکھا تارے گول بندہ رانے ماں بانے ماں جتا ہاک مارو دا حجر کڑا آج تارے بھاؤ بھگت لوگے رانے کھوڑا ماں تارے نامے رو جھنڈا لیتا ہے تارے نامے بھی اتر تو ماتو شری ہندو پہ سدائی نگا پانی رکھڑے تاری سدائی چھتر چھایا رکھڑا نے دھنے برکت دا ایڑا پیڑا کا کنٹا ہزار کوز کھاو کمائی میں برکت دا آشا پوری کر آج تارے بھکتے رو یہ دھوپ دھیان مشتار نہ بھوک کو ساری تارے چڑھنے نہ پوست کر جائے ستگرو ستنام ستکرتار بھگوان پربھو شیوالال اوتاری رام رایا دیا کرپا کر انے دھنیری کوٹی کھوڑ پربھو ارے گور گندا دھوڑ وٹاو تو سونو کریس مہی مٹی سرجت کریس دکیار دک دور کریس ویڑی سہی رے ایک کھڑا کھڑا ما وس ملے تارے گور گندا یہ نہ پسنے نگا پانی رکھڑے پربھو جدا ہاک مارو تو ہزڑ کڑس سدائی برکت پرکارے تارے بھکتے رو یہ دھوپ دھیان مشٹان بھوک پرساد تک شنی تارے چرنے نہ پوچھ تک پربھو شیوا بھیا رام بول بھوانی ماتا کی جے مہاراج کی سنت تپسوری رام رو مہاراج کی جے مہاراج کی جے ہاتھ سب
أودي كوني كيلدا بيسون. سكر لا سكر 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 سكر. سكر كوكو بليه كوكو كوكو لا. غراسة ده غراسة. غراسة. باي كوني جيران ما تين كارد انت اگر كوچو بابو دايركت اتاري. فيديو ما هنا. غاودير فيديو كارد اتاني اودي اگر كوچو بابو ابتدا ما تري دايركت اتاري. Unexpected. كان ديولر غراشا ثود ميلو جيكا سرين كالدا تمكروت رجل ترجمة
سانتا بدري رام رام هاشي جاي ها
ولكنك تجد انك